بیکش کرده با من بیکش کرده
بس بعد كنوبجي لا سيسانوش لا كالون لا نيا كالون لا بعد سبجي كالون كالون لا خوسي لا خوسي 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 علي علي ماشي علي ماشي علي ثاني كينجو بونشنا يا ميلو باشا بتسيز باشا باشا بتسيب باشا لا ولا سيكون خمس سنك علي ورو باخي ده بيتي رپوش دي شاف لا يبا واسيب اون يزن اون يبا يبا فقط باجاش Ну, вроде бы. بعد بافتم لیتا یه فلاستی تا خواهد چیف کنیم؟
سمت بشون. میشین زوبی هاشم. بسیر قسم بسیر بیا. تو بابا بابا تاخم بزنم. Sonuçta mı? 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 Ben ne yapayım? Thank you.
خواهد آب. آخه خودمان.